2, c'est-à-dire l'évaluation des titres d'une société anonyme. Je fais dans un second temps, je fais l'évaluation des titres, je fais autre méthode fondée sur la rentabilité. Dans section 2, l'évaluation des titres d'une société anonyme. À la constitution de la société anonyme, les actions ont une certaine valeur inscrite. C'est la valeur nominale de l'action. C'est-à-dire que chez la création de la constitution de la société, ça veut dire dès que l'émission des actions pour la première fois, que je prends de la valeur nominale, c'est-à-dire de l'action. Mais l'action a des valeurs autres que la valeur nominale. Il y a d'autres valeurs autres que la valeur nominale. Au cours de la vie de la société, ces valeurs changent en fonction des dividendes distribués, des réserves constituées et de l'image de marque acquise, etc. Les valeurs des actions peuvent être évaluées de plusieurs manières. Je faut كيفاش les autres valeurs كيفاش غنحسبوهم وشنو هما. Renta, évaluation des titres à partir du patrimoine de la société. يعني هنايا فاش كان هنا غنتبازاو على الباتريمون ديال لا سوسيتي. شنو هو الباتريمون هو لو بيلون، c'est-à-dire كاين لاكتيف و كاين الباسيف، هو اللي كيعطينا الباتريمون. La valeur mathématique est la valeur de l'action déterminée à partir du bilan de la société. يعني la valeur mathématique كنحسبوها à partir من le bilan de la société. Deux valeurs mathématiques sont à distinguer. يعني كاينين جوج ديال les valeurs mathématiques اللي كنقدروا نحسبوا. كاينه la valeur mathématique comptable ou la valeur du bilan. أول valeur اللي كنحسبوا هي la valeur mathématique comptable ou la valeur ديال البيلون. بالنسبة كاينه le deuxième, c'est-à-dire la valeur mathématique intrinsèque ولا كنسميوها la valeur mathématique réelle. وحده كنحسبوها à partir من البيلون، وحده كنحسبوها à partir من البيلون، c'est-à-dire كنديروا واحد l'évaluation، c'est-à-dire كيكون عندنا يا اما plus value ولا moins value. هذا كيتسمى le bilan corrigé. نبداو نشوفوا la valeur mathématique comptable ou la valeur de bilan. La valeur mathématique comptable elle est déterminée à partir du bilan comptable. Elle représente le droit conféré par l'action sur l'actif net de la société. Le calcul de l'actif net comptable peut se faire en deux manières. C'est-à-dire باش نحسبوا هاد la valeur mathématique comptable كنتبازاو على البيلون. فاش كنتبازاو على البيلون كنحسبوا، c'est-à-dire كنشوفوا كنكومباريو لاكسيون مع لاكتيف نت دو لا سوسيتي. باش نحسبوا هذا لا فالور ماتيماتيك كونطابل كاينين جوج دو ميثود. يا اما كنعتمدوا على لاكتيف غيال كنقصوا منه لي ديت غيال، ولا كنقبطوا لي كابيتو بروبر كنقصوا منهم لاكتيف ايموبيليزي ولا ليموبيليزاسيون اون نون فالور. كاينه لا بروميير ميثود، c'est-à-dire l'actif net comptable égale les capitaux propres moins l'actif fictif égale capitaux propres moins les immobilisations en non-valeur. L'actif fictif ou l'immobilisation en valeur qui est inscrit في l'actif. C'est-à-dire هاد les éléments إلا بغينا نديرو لهم سيسيون ديالهم ما غادي يجيبوا لنا والو. داكشي علاش كنسميوهم اكتيف فيكتيف، يعني كيفيدوا لنا في لاكتيف ديال لا سوسيتي، ولكن راه ما يمكن ليناش نبيعهم. الا بغينا نبيعهم راه ما يجيبوا لنا والو. داكشي علاش كيتسموا بحال تخيلي شي حاجه لاكتيف فيكتيف، غير كاينه تماك ولكن راه ما يمكن لينا نبيعوا ولا نديروا بها والو. هما اللي كيتسموا لي زيموبيليزاسيون اون فالور. يعني لاكتيف نت كونطابل هما لي كابيتو بروبر كنحيدوا منه هاد لي زاكتيف فيكتيف ولا لي موبيليزاسيون اون فالور. Deuxième méthode,
هي لاكتيف نت كونطابل كنحسبوه كنتبازاو على لاكتيف غيال. لاكتيف غيال هو لاكتيف توتال موان لاكتيف فيكتيف موان لي ديت. هنايا بحال الميثود الاولى كنقبطوا لي كابيتال بروف كنقصوا منهم لاكتيف فيكتيف. هنا كنقبطوا لاكتيف توتال كنقصوا منه لاكتيف فيكتيف كيعطينا لاكتيف غيال، عاد كنقصوا منه لي ديت غيال. دونك هنا لاكتيف غيال موان لي ديت ايكال لاكتيف توتال موان لاكتيف فيكتيف موان لي ديت غيال. هنايا سيتادير هنايا يا اما كنحسبوا لاكتيف نت كونطابل ابارتيغ من لي كابيتال بروبر ولا ابارتيغ من لاكتيف توتال موان لاكتيف فيكتيف موان لي ديت. هنايا كنحسبوا سيتادير لا فالور ماتيماتيك كونطابل هي كنقبطوا لا فالور نت كونطابل كنقسموها على النومبر ديال لي زاكسيون كيعطينا لا فالور ماتيماتيك كونطابل ديال كل اكسيون. هاد لا فالور ماتيماتيك اللي كنحسبوها سيتادير اللي كنقبطوا لاكتيف نت كونطابل كنقسموا على النومبر ديال لي زاكسيون. هذا لا فالور ماتيماتيك يمكن لينا نحسبوها يا اما كيكونوا سيتادير avant répartition ou là après répartition. C'est-à-dire après répartition de résultats, on parle de la valeur mathématique coupon détaché ou là x coupon. غنشوفوا بان هاد la valeur mathématique comptable كنحسبوها avant répartition ديال البينيفيس ou après répartition ديال البينيفيس. avant répartition ديال البينيفيس كتكون coupon attaché و après répartition كنسميوها x coupon. غنشوفوا هادشي كامل غنشوفوا في les applications. Application 1. Valeur comptable. Le bilan de la société se coupe au capital de 4 500 000 divisé en 45 000 actions totalement libérées se présente comme suite au 31/12/2005. Bilan de la société anonyme se coupe au 31/12/2005. هو هذا كاين l'actif ou le passif. L'actif كاين le montant brut moins l'amortissement la provision كيعطينا le net. شنو عندنا في l'actif؟ عندنا l'immobilisation en non-valeur, frais d'augmentation du capital, عندنا le montant brut, عندنا l'amortissement, عندنا le net. بالنسبة les immobilisations corporelles عندنا terrain كاين le montant كاين البروت وكاين لو نت. بالنسبه للكونستركسيون كاين لو مونطون بروت عندنا موان l'amortissement كيعطينا لو نت. الانستالاسيون تكنيك ماتيريال اوتياج عطاونا المونطون بروت موان l'amortissement كيعطينا لو نت. بالنسبه للموبيليي ماتيريال دو بيرو عندنا المونطون بروت عندنا موان l'amortissement عندنا لو نت. بالنسبة les immobilisations financières عندنا le montant عندنا le montant brut وعندنا moins l'amortissement كيعطينا le net. بالنسبة عندنا les titres de participation عندنا le montant brut donc ما عندناش la provision donc هدايا كيقولوا عندنا le net هو هنا عطينا التوتال ديال immobilisé عطينا le montant brut عطانا moins l'amortissement le provision كيعطينا le net. بالنسبة l'actif circulant عندنا les stocks عندنا la matière et fourniture عندنا le montant اللي هو brut ما عندناش البروفيزيون دونك هو عندنا c'est-à-dire هو كيكون هو لو نت. عندنا لي برودوي اون كور عندنا المونطون بروت هو لو نت. بالنسبه للبرودوي فيني المونطون بروت هو لو نت. بالنسبه للكريونس ديال لاكتيف سيركولون كليون اي كونت راتاشي عندنا لو مونطون اللي عندنا في البروت هو اللي عندنا في لو نت. بالنسبه لي اوتر ديبيتور المونطون اللي عندنا في البروت
هو اللي عندنا في لو نت. هنا عطينا التوتال ديال l'actif circulant عطينا هنا المونطون c'est-à-dire ما عندناش هنا لي بروفيزيون دونك غيكون هو بالنسبة للتريزوري اكتيف عندنا البنك وعندنا كاس عندنا المونطون هنايا بالنسبة للبنك عندنا البروت هو لو نت وعندنا بالنسبة للكاس عندنا البروت هو لو نت هنا عطينا التوتال ديالهم c'est-à-dire ديال لي بروت كيساوي هو لو نت عندنا التوتال جينيرال عندنا في كلشي عندنا في l'actif total ديال l'actif عندنا 9 268 500 وعندنا في الموا l'amortissement la provision اللي هي 1 482 000 كيعطينا لو نت اللي هو 7 786 6500 دابا شفنا l'actif دابا ندوزو للباسيف عندنا لي كابيتال بروبر شنو عندنا في الكابيتال بروبر عندنا الكابيتال سوسيال عندنا الريزيرف ليغال عندنا الريزيرف ستاتوتير عندنا الريزيرف فاكولتاتيف عندنا الريزيرف ريغلومونتير عندنا لو ريبور ان نوفو عندنا الريزولتا نت دو ليكزارسيس عندنا ديت دو فينانسمون فيها لي زومبران اوبليغاتير عندنا لي زوتر ديت دو فينانسمون عندنا بروفيزيون دورابل pour risque et charge عندنا le montant ديال provision pour risque هذا المونطون ديالها pour charge المونطون ديالها عندنا les dettes ديال le passif circulant عندنا جوج ديال لي كونط عندنا الفورنيسور et compte rattaché المونطون ديالهم وعندنا autre créance عندنا المونطون ديالهم التوتال ديال les dettes هو هذا بالنسبة للتوتال جينيرال ديال الباسيف هو 7 786 500 هذا هو البيلان. Les statuts de la société anonyme précisent la répartition des bénéfices comme suit. Dotation de la réserve légale jusqu'au minimum exigé par la loi. La distribution d'un premier dividende au taux de 6%. Après la reprise du report à nouveau précédent, doter les réserves statutaires de 5%. Une somme est ensuite prélevée pour doter la réserve facultative et un montant éventuel est affecté aux autres réserves. Le reste est attribué aux actionnaires à titre de superdividende arrondi à 1 dirham inférieur. Travail à faire, calculer la valeur mathématique comptable avant répartition des bénéfices, c'est-à-dire la valeur mathématique comptable coupon à rattaché. On حسبوا أول حاجة la valeur mathématique avant répartition. قال لك répartir le bénéfice de la société dans l'hypothèse suivante. La réserve facultative est dotée de 60 000 dirhams et les autres réserves de 40 000 dirhams. بالنسبة هنايا غنكون calculer la valeur mathématique comptable X coupon, c'est-à-dire après répartition de bénéfices. Petit a, la valeur mathématique comptable coupon de l'action de la société SA sous-coupe. Première méthode de calcul à partir de la différence entre l'actif et les dettes. هنايا غنحسبوا أول حاجة la valeur mathématique comptable ديال avant répartition. هنا غنستعملوا الميثود ديال اللي شفنا هنايا. عندنا l'actif l'actif net comptable égale l'actif réel moins les dettes réelles. L'actif total moins l'actif réel هو moins l'actif fictif هو l'actif réel moins les dettes. دونك هنايا غنديرو واحد الطابلو اللي غيكونوا فيه l'actif réel وغيكونوا فيه les dettes ولا ديفيرونس بيناتهم غيعطينا l'actif net comptable. أول حاجة
les immobilisations incorporelles قلنا كنحيدوهم. عندنا المونطون في هذا لو كا عندنا 180,000 كنحيدوها ما كنحسبوهاش. عندنا les immobilisations corporelles et financières. عندنا المونطون هو 5 millions عندنا 5 millions 338 000 غنقصو منها اللي هي l'actif fictif كيعطينا 5 158 000. c'est-à-dire كنقبطو التوتال ديال l'actif immobilisé كنحيدو منه l'actif l'actif fictif. هذا هو الاليمون اللي كنحطوه هنايا. c'est-à-dire كنحيدو منه l'actif fictif اللي هو عندنا 180 000. غنزيدو عليها غنمشيو نشوفو l'actif circulant. l'actif circulant عندنا التوتال ديالو 2,230,000. المونطو هو هذا تلك ما كيكونش فيه موديفيكاسيون. نوزو ل تريزوري اكتيف. عندنا المونطون هو 218,500. هو المونطون إلا جمعناهم غيعطيونا هو عندنا 5,100 عندنا 5,158,000 plus 200 2,230,000 نزيدو عليهم 218,500 218,000 هي غيعطينا هو التوتال. سيتادير إما يمكن لينا نحسبو هاد الميثود سيتادير كناخدو لي زيموبيليزاسيون كوربوريل اي فينانسيي كنزيدو عليهم لاكتيف سيركيولون كنزيدو عليهم تريزوري اكتيف بالنسبة ولا يمكن لينا نيشان كنمشيو للتوتال ديال البيلون. هنايا عندنا التوتال عندنا 7,786,500 وكنقصو منها لاكتيف كنقصو منها لي موبيليزاسيون اون نون فالور ولا كنقصو منها لاكتيف فيكتيف. لاكتيف فيكتيف عندنا هي 180,000. دونك يا اما كنحسبوا لي زيليمون كل حاجه بوحدها ولا نيشان نقبطوا التوتال كنقصوا منه لاكتيف فيكتيف ولا لي موبيليزاسيون اون نون فالور كيعطينا المونطون ديال لاكتيف غيال. هو هذا غنمشيو نحسبوا دابا لا ديت غيال. لا ديت غيال عندنا اول حاجه عندنا هنايا جوج ديال لي مونطون. عندنا 400,000 plus 211,500 هي 611,500. أول حاجة هما لي ديت دو فينانسمون. لي دو فينانسمون غندوزو من بعد لي بروفيزيون. لي بروفيزيون عندنا جوج ديليمونطون. عندنا 55,400 plus 29,600 عطانا
85 000. 85 000 هو هذا. بالنسبة les dettes du passif circulant. dette du passif circulant. dette du passif circulant هنايا راه مجموعين لينا. عندنا 575 000 plus 222 000 اللي غتعطينا المونطون ديال 797 000. هو هذا المونطون. هنايا راه كاين التوتال هو هذا. دونك نحسبوا لي زيليمون اللي عندنا. عندنا 611 500 plus 85 000 plus 797 000 عطينا 1 million. c'est-à-dire total ديال les dettes réelles هو 1 million 493 500. هنا نحسبنا l'actif réel وحسبنا هنا حسبنا les dettes réelles. دونك غنقبطوا l'actif réel غنحيدوا منه les dettes باش يبقى لينا l'actif net comptable. l'actif réel نقصوا منه les dettes réelles باش يبقى لينا l'actif net comptable. هنايا عندنا l'actif réel عندنا هو 7 millions 606 500. غنقصوا منه التوتال ديال ولا لي ديت غيال اللي هو 1 million 493 500. اللي غيعطينا لاكتيف نت ديال 6 مليون 113 اللي كاينه هنايا هو اللي لقينا هنا. c'est-à-dire هاد الميثود راه حسبنا لا ميثود الاولى. c'est-à-dire هاد لا ميثود هي اللي حسبنا. c'est-à-dire لاكتيف توتال كنقصوا منه لاكتيف فيكتيف كيعطينا لاكتيف غيال. كنزيدو كنقصوا منه لي ديت غيال باش كيعطينا لاكتيف نت كونطابل. هذه الميثود الاولى. هنايا اللي قال لك les provisions sont totalement justifiées. c'est-à-dire la partie ديال les provisions اللي حسبنا هنايا راه justifié. les provisions اللي حسبنا هنايا pour risque qui charge راه justifié. هنايا c'est-à-dire هنا اللي لقينا c'est-à-dire la valeur nette comptable globale ديال la société. حنا بغينا نحسبوا ديال l'action. الا بغينا نحسبوا la valeur mathématique ديال l'action كنقسموا على النومبر ديال لي زاكسيون. هنايا عطينا la valeur mathématique coupon attaché. دائما باش تسمعوا coupon attaché هي avant répartition. coupon attaché avant répartition. x coupon هي après répartition ديال bénéfice. هنا la valeur mathématique comptable اللي هي coupon attaché avant répartition égale l'actif net comptable اللي حسبناه هنايا اللي لقينا كنقسموه على النومبر ديال لي زاكسيون. المونطون اللي لقينا هنا 6 مليون 113 كنقسموه على 45 اكسيون. هنا راه عطاونا النومبر ديال لي زاكسيون راه هو 45 هو النومبر ديال لي زاكسيون 45. دونك إلا قبطنا 6 مليون 113 قسمناها على 45 غتعطينا 135,84. c'est-à-dire هذه هي لا فالور ماتيماتيك كونطا ديال شاك اكسيون. كل اكسيون كيساوي لينا 135,84. دابا ندوزو نحسبو لا دوزيام ميثود اللي كنتبازاو عليها c'est-à-dire les capitaux propres مع l'actif fictif. نمشيو les capitaux propres. c'est-à-dire deuxième méthode à partir de la différence entre les capitaux propres et les immobilisations en non-valeur.
هذه راه هي اللي شفنا هنايا c'est-à-dire هاد relation l'actif l'actif net comptable égale les capitaux propres moins l'actif fictif égale les capitaux propres moins les immobilisations en non-valeur. ملي كنديرو الطابلو كنديرو فيهم تاع بحال الاول كنحسبو سيتادير لي كابيتو بروبر كنشوفو لي زيليمون اللي كاينين. اول حاجه عندنا الكابيتال سوسيال راه هو 4 مليون 500 ميل. اول حاجه كابيتال سوسيال. عندنا الريزيرف ليغال 349 ميل. عندنا لي كابيتال بروبر كيكونوا هما هادو ما كيتبدلوش. عندنا لي ريزيرف ستاتيوتير 180 ميل. 180 ميل. عندنا بالنسبة لي ريزيرف فاكولتاتيف 200 ميل. عندنا autre réserve 60 ميل. عندنا le repos à nouveau 24 ميل. عندنا آخر حاجة le résultat net de l'exercice. résultat net de l'exercice عندنا 980 ميل. 980 ميل. 980 ميل. هو المونط. c'est-à-dire كاع لي زيليمون ديال الكابيتال بروبر كنجمعوهم وكنقصوا منهم les mobilisations en non-valeur. Les mobilisations en non-valeur عندنا هي 180 ميل. Les immobilisations en non-valeur عندنا هما 180 ميل. l'actif fictif. نجمع التوتال ديال لي كابيتال بروبر عندنا 4 مليون 500 ميل. غنزيدو عليها 349 ميل. نزيدو عليها 180 ميل. نزيدو عليها 200 ميل. نزيدو عليها 60 ميل. نزيدو عليها 24 ميل. نزيدو عليها 980 ميل. عطينا ان توتال ديال 6 مليون 293 ميل. c'est-à-dire هنا هادو لي كابيتو بروبر غنقصو منهم لي موبيليزاسيون اون نون فالور ولا لاكتيف فيكتيف اللي هو عندنا 180 ميل. دونك الى لاحظتو c'est-à-dire الى استعملنا لا ميثود الاولى ولا الميثود الثانيه كيخرج لنا لاكتيف نت هو نفس المونط. غير هنا كنتبازاو على لاكتيف غير كنقصو منه لي ديت وهنا كنتبازاو على لي كابيتو بروبر كنقصو منهم الموبيليزاسيون اون فالور ولا لاكتيف ايموبيل. حتى هنايا c'est-à-dire هنايا كيخرج لنا l'actif la valeur mathématique comptable coupon attaché هي avant répartition des bénéfices كيخرج لنا كنديرو l'actif net comptable كنقسمو على النومبر ديال لي زاكسيون كيعطينا البري ديال تاع اكسيون اللي هو 135,84. ندوزو deuxième, c'est-à-dire répartir le bénéfice de la société
anonyme dont l'hypothèse de la réserve facultative est dotée de 60 000 et les autres réserves de 40 000. Maintenant, les statuts de la société précisent la répartition des bénéfices comme suit. Dotation de la réserve légale jusqu'au minimum exigé par la loi. Dotation d'un premier dividende de 6%. Après la reprise du report à nouveau précédent, doter la réserve statutaire de 5%. Une somme est ensuite prélevée pour doter la réserve facultative et un montant éventuel est affecté aux autres réserves. Le reste est attribué aux actionnaires à titre de superdividende arrondi au dirham inférieur. هنا كنديروا tableau ديال la répartition ديال البينيفيس. هنا أول حاجة عندنا le bénéfice net عندنا 980 000 راه جبناه خديناه من البيلان. عندنا هنايا résultat net de l'exercice راه ديجا معطيها لينا 980 000. Donc هذا هو البينيفيس اللي غنديروا ليه la répartition 980 000. La réserve légale 5% من الريزولتا غتعطينا 49 000. Donc le taux ديال la réserve légale هو 5%. هنايا غنحسبوا 5% من 980 000 غتعطينا 49 000. Les intérêts statutaires راه قالوا لنا هما 6%. 6% لكن كنحسبوها من لا باز ديال الكابيتال. الكابيتال راه عندنا 4 مليون، عندنا 4 مليون 500 000. دونك 6% 4 مليون 500 000 غتعطينا 270 000. هادو هما اللي كيتسمى premier dividende. دونك لي زيليمون اللي نقصنا 980 000 غنقصوا منها الريزيرف ليغال غنقصوا منها لي زانتيري ستاتوتير غتبقى لينا غيبقى لينا المونطون ديال 661 000. هذا هو الوليكا اللي غيبقى لينا. عندنا لو روبور ا نوفو راه عندنا 24 000 راه هو اللي كاين هنا عندنا في البيلان. دونك ديجا كنبقى عندنا من العام اللي فات كنبقى عندنا روبور ا نوفو دونك حتى هو غنستعملوه. دونك غنزيدو على داك لو ريست اللي غيبقى لينا غيولي عندنا لو سولد اللي هو 661 000 بلس 24 000 غتعطينا 685 000. غندوزو نحسبو دابا لا ريزيرف ستاتوتير. لا ريزيرف ستاتوتير راه قالوا لنا هي 5%. لا ريزيرف ستاتوتير هي 5%. دونك هنا لي ريزيرف ستاتوتير غنديرو 5% من المونطون ديال 685 000 غيعطينا لو طو المونطون اللي خرج لنا 34250. بالنسبه للريزيرف فاكولتاتيف راه عطاوها لينا راه هما قالوا لنا الريزيرف فاكولتاتيف est doté de 60 000 راه عطينها لينا في لينونسي. دونك لا ريزيرف ليغال بلا ما نحتاجوش نحسبوها. عندنا اوتر ريزيرف حتى هي راه معطيها لينا. دونك اوتر ريزيرف حتى هي 40 000. دونك الريزيرف فاكولتاتيف عطينها لينا
les autres réserves عطينا وحدة 60,000 وحدة 40,000. دونك ما غاديش نحتاجو باش نحسبوهم. بالنسبة هنايا السوبر ديفيدوند كيفاش غنحسبوها؟ هنا نحسبو هنايا تنشوفو شحال غيبقى لينا في السوبر ديفيدوند. عندنا 980,000 غنقصو منها الريزيرف ليغال 49,000 غنقصو منها لي زانتيغي statutaires ولا لي بروميي ديفيدوند عطينا المونطون ديال 661,000 غنزيدو عليه الغوبور انوفو اللي هو 24,000 عطينا 685,000 غنقصو منه الريزيرف statutaire اللي هي 34,250 غنقصو منه الريزيرف فاكولتاتيف 60,000 غنقصو اوتر ريزيرف اللي هي 40,000 شحال كيبقى لينا 550,750. دابا خاصنا نقسموها على النومبر ديال لي زاكسيون. النومبر ديال لي زاكسيون عندنا هنايا عندنا 45,000 دونك هاد المونطون اللي خرج لينا خاصنا نقسموه على النومبر ديال لي زاكسيون على 45,000 شحال يعطينا 12,24 ولا 23 ولا 24 ça dépend إلا أغوندينا غتعطينا 24. دونك هنايا غتعطينا سيتادير السوبر ديفيدوند كل اكسيون غتجينا 12.23 ولا فاصلة 24. ولكن هنايا راه قالنا واحد الغومارك c'est-à-dire قال لك le reste est distribué aux actionnaires à titre de super dividende arrondi à un dirham inférieur. donc هنايا ما غناخدو غير الرقم اللي قبل الفاصلة غناخدو غير 12 و لو ريست c'est-à-dire après virgule هو اللي غنديرو به الغوبور انوفو. دونك هنا غتكون ديستريبيسيون غير ديال 12 درهم وهذاك لو ريست هو اللي غنديرو به الغوبور انوفو. دونك هنا إلا نقصنا منو 12 نقصو 12 غتبقى لينا هاد المونطون غنضربو فوا النومبر ديال لي زاكسيون. دونك بحال غنديرو ديستريبيسيون ديال 12 درهم فوا 45 12 فوا 45,000 غتعطينا 540,000. هادو هو اللي غنديرو ليه ديستريبيسيون ديالو كوم سوبر ديفيدوند غنديرو 12 في 45,000 اللي هو النومبر ديال لي زاكسيون غتعطينا 540,000 c'est-à-dire le reste اللي ابري الفيرغول هو اللي ما كنديروليش ديستريبيسيون ولكن كنخليو الغوبور انوفو اللي غنخدمو به العام الجاي غنزيدوه على الريزولطا باش كنحسبو الديفيدوند. هنايا حسبنا لي زانتيغي ستاتوتير هادو كيتسمى بروميي ديفيدوند وحسبنا سوبر ديفيدوند يعني كاينين الوحدين كيتسمى بروميي ديفيدوند كنحسبوهم 6% ديال من الكابيتال c'est-à-dire les intérêts statutaires وكاينين لي سوبر ديفيدوند c'est-à-dire le reste كنقسمو على النومبر ديال لي زاكسيون وكان نشوفو المونط. دونك هنايا ديفيدوند غلوبو هي ما لي بروميي ديفيدوند بلس سوبر ديفيدوند. هنايا بروميير ديفيدوند عندنا هي 270,000 plus
540 000 اللي هما super dividende يعطينا c'est-à-dire les dividendes globaux اللي هي 810 000. هذا كان هو طابلو ديال ريبارتيسيون. شوفوا troisième question, calculer la valeur mathématique x coupon. فاش كنسميو la valeur mathématique comptable هي x coupon, c'est-à-dire خاصنا نحسبو après répartition. La valeur mathématique x coupon, c'est-à-dire après répartition. Au terme de la répartition des bénéfices, les dividendes, c'est-à-dire les intérêts statutaires, moins les premiers dividendes, plus super dividendes d'un montant de 810 000 dirhams, sont considérés comme une dette de passif circulant. C'est-à-dire la classe 4, c'est-à-dire les actionnaires qui تساولونا دوك les dettes. Donc, c'est une pour l'entreprise, la société, ce sont des dettes du passif circulant. Ils ne font plus partie des capitaux propres. يعني les dividendes اللي غنديروا لهم distribution, donc خاصنا نحيدوهم les capitaux propres وخاصنا نديروا versement كما شفنا في البارتي ديال l'affectation ديال الريزولتا ولا la répartition ديال le résultat. Ils doivent en être retranchés pour être réintégrés aux dettes. بحال كنحيدوهم من les capitaux propres وكنديروهم بحال كنحيدوهم من classe 1 وكنحطوهم classe 4. L'actif net comptable après répartition des bénéfices sera donc égal à les capitaux propres moins les dividendes moins les immobilisations en valeur. هنايا les capitaux propres شحال كنا لقينا فيهم في الطابلو. هنايا les capitaux propres لقينا هذا المونطون، لقينا 6,293,000 هو هذا. غنقصو منه لي ديفيدوند. لي ديفيدوند هما اللي لقينا المونطون اللي لقينا هنايا هو 810,000. الحمد لله. moins l'actif fictif. L'actif fictif هو الحمد لله شكرا هو 180,000. غيعطينا دونك يقبطنا لي كابيتال بروبر moins les dividendes moins les immobilisations غيخرج لينا هذا المونطون ديال 5,303,000. هذا المونطون هو c'est-à-dire l'actif net après répartition des bénéfices. C'est-à-dire هنا حسبنا à partir من الميثود ديال لي كابيتال بروبر. غنحسبوا دابا من الميثود ديال l'actif réel moins les dettes وغنقصوا منهم les dividendes. هنا c'est-à-dire يا إما la deuxième méthode l'actif réel moins بحال entre parenthèses عندنا les dettes réelles اللي خاصنا اللي كيديروا لينا في الباسيف وكيتزادوا عليهم لي ديفيدوند. قلنا بنا لي ديفيدوند كيوليو حتى هما سو سون دي ديت ديال الباسيف سيركيلون. دونك دوك لي ديفيدوند ما حدنا مازال ما درنا لهمش الفيرسمون ديال في لي كونت ديال لي اكسيونير، راه خاصهم يبقاو لينا في الكونت ديال لي ديت. دونك بحال الكونت ديال لي ديت كيتزاد خاصنا نزيدوا عليه لي ديفيدوند. عندنا l'actif réel. l'actif réel هو المونطون اللي لقينا 7,606,500. غنقسم منه ديجا عندنا هنايا لي ديت غيال وغنزيدو نقصو منه لي زاكسيون لي ديفيدوند. دونك هنايا عندنا دونك راه غيخرج لينا le même c'est-à-dire بحال استعملنا الميثود الاولى ديال لي كابيتال بروبر بحال استعملنا
الميثود ديال l'actif réel. Ce sont نعطينا le même résultat. La valeur mathématique comptable x coupon, c'est-à-dire après répartition. La valeur mathématique comptable x coupon هي هذا المونطون اللي لقينا هنا اللي هو 5,303,000 غنقسموه على النومبر ديال لي زاكسيون غيعطينا c'est-à-dire après répartition, c'est-à-dire qu'automatiquement la valeur mathématique comptable baisse. C'est علاش حيت درنا distribution ديال les dividendes. هنايا عندنا 117 dirhams,87. هذه c'est-à-dire la valeur mathématique après répartition ديال bénéfice. Et là بغينا نديرو la différence ديال entre la valeur mathématique avant répartition مع la valeur mathématique après répartition. Avant répartition شحال كنا لقينا le montant ديال 135,84. Pour le montant de la valeur mathématique après répartition, il y a 117,87. Donc, il a donné la différence بيناتهم غتخرج لنا 18 dirhams. 18 dirhams, كيفاش c'est-à-dire l'interprétation ديالها. Les dividendes globaux شحال لقينا 810,000. إلا قسمناهم على النومبر ديال لي زاكسيون اللي عندنا 45,000 غيعطينا 18 dirhams. C'est-à-dire هذيك la différence entre la valeur mathématique avant augmentation ou là avant répartition مع la valeur mathématique avant après répartition, c'est-à-dire هذيك 18 dirhams هما إلا جينا بغينا انتربريتيوها هما هذوك لي ديفيدوند اللي غنديروا لهم الديستريبيسيون. داكشي علاش la valeur mathématique كتنقص, c'est-à-dire avant répartition كيكون واحد المونطون après répartition كينقص. هذيك la différence كنجوستيفيها هما لي ديفيدوند اللي كنديروا لهم الديستريبيسيون ديالها. دابا شفنا la valeur mathématique comptable. كاينين deux méthodes, c'est-à-dire يا اما كنتبازاو على l'actif réel ولا les capitaux propres باش كنحسبوا la valeur mathématique comptable, وكاينين c'est-à-dire كاينه la valeur mathématique avant répartition كتسمى la valeur mathématique coupon attaché, وكاينه la valeur mathématique x coupon اللي هي après répartition. دابا غندوزو la valeur deuxième, c'est-à-dire la valeur réelle ou la valeur mathématique intrinsèque. La valeur mathématique intrinsèque ou la valeur mathématique réelle. L'abréviation ديالها VMR. الأخرى اللي كنا شفنا مقبلات VMC. هذه VMR. La valeur mathématique réelle est la valeur calculée du titre à partir du bilan corrigé. يعني bilan اللي كيكون عندنا كنديروا ليه لي كوريكسيون. كيفاش كنديروا ليه الكوريكسيون؟ كنديروا ليه c'est-à-dire كنزيدوا عليه les plus-values, كنقسموا منه le moins-value réalisé par la société, la révision des postes du bilan de la société anonyme. Ce coupe fait apparaître les différences suivantes, c'est-à-dire كنخدموا toujours le bilan de la société scoop, c'est-à-dire هذا البيلون هو اللي غنحتاجو نكملو باش نحسبوا la valeur mathématique intrinsèque ولا réelle. هنايا عطاونا les éléments وعطاونا هنا les éléments ديال البيلون. عندنا fonds de commerce, عندنا terrain, عندنا construction, عندنا installation technique, matériel et outillage, عندنا matériel de transport, عندنا les stocks, عندنا les créances. عندنا عطانا la valeur comptable net, عندنا 0. هنا عندنا 1,200,000. عندنا الconstruction 800,000. هنا عندنا 1,950,000. عندنا هنايا 423,000. عندنا 1,830,000. عندنا 15,000. هنا التوتال عندنا هو 6,218,000. بالنسبة
les données réelles. خلينا les fonds de commerce est évalué à 900 000. C'est-à-dire هنا la valeur nette comptable ديالهم 0 وهنايا le montant réel هو 900 000. بالنسبة للterrain, la valeur nette comptable 1 200 000. هنا les terrains ont une valeur réelle de 1 600 000. بالنسبة للconstruction, عندنا le valeur comptable net 800 000. عندنا les constructions sont sous-estimées de 20%. بالنسبة للmatériel d'installation technique matériel et outillage, عندنا 1 950 000. Le matériel et outillage sont surestimés de 15%. بالنسبة للmatériel de transport, عندنا 423 000. بالنسبة للmatériel عندنا le matériel de transport veut réellement 320 000. بالنسبة les stocks عندنا 1 830 000. Les stocks ont une valeur de 1 430 000. بالنسبة les créances récupérables عندنا, c'est-à-dire عندنا la valeur comptable net هو 15 000. بالنسبة لهاد الcréance, une créance sans provision est récupérable, c'est-à-dire perte totale de 15 000. Maintenant, le travail à faire: calculer la valeur mathématique intrinsèque coupon attaché, calculer la valeur mathématique réelle x coupon. Alors, c'est-à-dire la valeur mathématique intrinsèque ou la réelle avant répartition ou après répartition. Solution: il y a calcul de la valeur mathématique réelle coupon attaché de la société sous coupe. Détermination ديال أول حاجة c'est-à-dire كنديرو الكوريكسيون ديال البيلون ديال لا سوسيتي, c'est-à-dire كنشوفو البيلون وكنديرو ليه الكوريكسيون, c'est-à-dire كنحسبو les éléments ou la détermination ديال les values moins le moins value. هنا بالنسبة للكالكول ديال plus value le moins value, عندنا les éléments, عندنا la valeur net comptable هما اللي كاينين هنايا نيت, وهنايا كنشوفو la valeur réelle وكنشوفو c'est-à-dire واش plus value ولا moins value. هنايا عندنا fond de commerce, عندنا la valeur net comptable عندنا 0. هنا c'est-à-dire la valeur réelle 900, c'est-à-dire la différence بيناتهم 900 000, c'est-à-dire un plus-value. عندنا الterrain, عندنا la valeur nette comptable اللي كتبان لينا في البيلون هو 1 200 000, alors que réellement la valeur réelle ديالها هي 1 600 000. donc c'est عندنا حتى هو plus-value. بالنسبة للconstruction عندنا 800 000 وعندنا la valeur réelle هي 960 000, donc هنا عندنا plus-value. donc هنا plus-value. بالنسبة للinstallation technique matériel outillage عندنا المونطون هو 1 950 000. بالنسبة لا valeur réelle عندنا 1 657 500, c'est-à-dire عندنا moins value. la valeur réelle صغر من la valeur comptable, donc عندنا moins value ديال 292 500. بالنسبة للmatériel de transport, la valeur nette comptable هي 423 000, alors que réellement هذا الماتيريال كيساوي لنا 320 000. donc la différence بيناتهم هي 103 000 غيكون عندنا moins value. بالنسبة لي ستوك عندنا 1 830 000 وعندنا la valeur réelle 1 430 000. donc هنا عندنا moins value ديال 400 000. بالنسبة les créances irrécupérables عندنا le montant اللي هو 15 000. قالوا لنا راه هاد الكريونس راه نشوفو هنا قالك une créance sans provision et est récupérable, donc غتمشي لينا كاملة, c'est-à-dire la valeur réelle غتولي لنا هي 0. donc هنا moins value, c'est-à-dire ما غادير c'est une perte. هنايا عندنا التوتال, عندنا باش نحسبو c'est-à-dire plus value globale
يا إما كنديرو la différence entre la valeur net comptable ولا كم moins la valeur réelle كيعطينا هاد المونطون c'est-à-dire هنايا إما عندنا جوج ديال لي ميثود يا إما la valeur réelle كنقصو منها la valeur comptable net عندنا 6,867,500 غنقصو منها 6,218,000 غيعطينا c'est-à-dire le plus-value globale ديال 649,500 هذه c'est-à-dire يا إما كنديرو la différence entre la valeur réelle ou la valeur mathématique comptable la valeur comptable nette ou là c'est-à-dire le plus-value moins value هنا عندنا le plus-value عندنا 1,460,000 moins le moins-value اللي هو 810,500 غتعطينا حتى هي 649,500 دونك الموان-فاليو عندنا هنايا هو 649,500 شوفوا c'est-à-dire هذا la valeur mathématique intrinsèque ولا coupon attaché هنايا calcul de l'actif net réel le redressement des éléments de l'actif du bilan par l'estimation réelle de leur valeur fait ressortir des plus-values globales, c'est-à-dire le plus-value moins le moins-value de 649,500. هنايا غنديرو c'est-à-dire l'actif net réel غنديرو ليه correction ديالو هي l'actif net réel يساوي لنا l'actif net comptable plus-value moins le moins-value هنايا l'actif net réel هو اللي لقينا هنايا هو هذا 6,113,000 غنزيدو عليه c'est-à-dire غنزيدو عليه le plus-value global اللي غيولي عندنا هو كانت عندنا 6,113,000 زدنا عليها 649,500 اللي غيولي عندنا c'est-à-dire après le correction هذوك l'actif net comptable كان عندنا واحد المونطون غنزيدو عليه البلو فاليو بحال كنديروا ليه l'actualisation ولا الريفاليزاسيون c'est-à-dire يولي عندنا واحد l'actif réel actualisé غيعطينا غيولي عندنا هو المونطون 6,762,500 هنا قالوا لنا il est possible d'utiliser ici les deux méthodes de calcul de l'actif net de la même manière c'est-à-dire يا إما نتبازاو على l'actif net comptable ولا نتبازاو c'est-à-dire l'actif net réel ولا à partir من les capitaux propres جوجهم غيعطيونا les mêmes résultats هنا c'est-à-dire حسبنا la valeur ou la valeur mathématique intrinsèque ou la réelle avant répartition. D'abord c'est-à-dire après répartition. ولكن هنا خاصنا هنايا عطاونا المونطون بعد global هنا خاصنا نحسبوا le prix unitaire ديال l'action. Le calcul de la valeur mathématique intrinsèque via la valeur mathématique coupon attaché c'est-à-dire l'actif net réel اللي لقينا غنقسمو على النومبر ديال لي زاكسيون هي 6,762,500 غنقسموها على النومبر ديال لي زاكسيون غتعطينا c'est-à-dire 150 dirhams,28 c'est-à-dire هنايا حسبنا الجلوبال ولكن هنا خاصنا نحسبو باغ اكسيون دابا غنحسبو le calcul de la valeur mathématique réelle c'est-à-dire X coupon, c'est-à-dire après répartition. C'est la valeur mathématique intrinsèque déterminée après la répartition des bénéfices. هنا l'actif net réel هو l'actif net comptable après répartition des bénéfices plus
les plus-values globales. هنا l'actif net réel لقينا après répartition هو هذا. هنايا لقينا c'est-à-dire إلا حسبنا à partir من les capitaux propres كنلقاو هو 5 millions 303 000 ولا كنلقاوه à partir من l'actif réel c'est-à-dire هذا هو المونطون après répartition غنزيدو عليه البلو-value لقينا 5 millions 303 000 غنزيدو عليه البلو-value اللي هو 649 500 غيعطينا montant ديال 5 millions 952 500 هذا c'est-à-dire la valeur mathématique intrinsèque après répartition. وإلا بغينا نشوفو par action c'est-à-dire كنقبطو هاد la valeur اللي خرجت لينا هنا كنقسمو على النومبر ديال لي زاكسيون هي la valeur mathématique réelle x coupon c'est-à-dire après répartition هي l'actif net réel après répartition كنزيدو عليه البلو-value اللي غيعطينا هاد المونطون كنقسمو على النومبر ديال لي زاكسيون كتعطينا هنا 132 dirhams virgule 28 حتى هي هنايا إلا بغينا نشوفو لا ديفيرونس بيناتهم عندنا هنايا 150,28 c'est-à-dire la valeur mathématique intrinsèque ou la réelle avant augmentation moins celle ديال après augmentation d'après répartition ناقص 132,28 كتعطينا 18 اشنا هي 18 هما هادوك لي ديفيدوند اللي درنا لهم ديستريبيسيون هنا 18 dirhams fois nombre ديال لي زاكسيون غتعطينا هي 810,000 هي ديك لي ديفيدوند اللي غنديرو ليهم ديستريبيسيون c'est-à-dire هذاك لا ديفيرونس بيناتهم باش كنبرروه هما هادوك لي ديفيدوند اللي درنا ليهم اللي غنديرو لهم ديستريبيسيون دونك هنايا توجور يا اما هنا في هاد لا بارتي شفنا كيفاش نحسبوا لا فالور ماتيماتيك كونطابل c'est-à-dire فيها يا اما كنتبازاو على لي كابيتال بروبر ولا كنتبازاو على لاكتيف نت ريال شفنا بانه فهاد لا فالور ماتيماتيك كونطابل المونطون اللي كيخرج لنا كنقسمو على النومبر ديال لي زاكسيون باش كنعرفوا c'est-à-dire la valeur mathématique coupon attaché c'est-à-dire avant répartition كنديروا la répartition ديال البينيفيس كنحسبوا la valeur mathématique comptable après répartition وشفنا حتى في كيفاش نحسبوا la valeur mathématique intrinsèque ولا réelle c'est-à-dire à partir du bilan كنديروا ليه واحد الكوريكسيون كنزيدوا عليه البلو-value وكنقسموا moins value كيعطينا واحد la valeur mathématique غير ولا انتراسيك الا بغينا نقسموا على النومبر ديال لي زاكسيون باش كنشوفوا هاد لا فالور c'est-à-dire par action وشفنا بان حتى لا فالور ماتيماتيك غير ولا انتراسيك كنحسبوها selon deux méthodes c'est-à-dire avant répartition كيكون عندنا coupon attaché و après répartition كيكون عندنا x coupon وكيفاش توجور دائما فاش كتكون عندنا واحد لا فالور افون ريبارتيسيون كتكون طالعه ابري لا ريبارتيسيون ديك لا فالور اوتوماتيكمون كتنقص علاش حيت كنديروا ديستريبيسيون ديال لي ديفيدوند سالينا